سلام أملاخ مسكولهم يكون مهرة أبتا مريم بحال لوميون أبتي كتالي نسرحو زلنا مسارتاوي تمرتي متصحف قدوس وثيقنا بعوض أم مملاس زبل حمشاي كفلي تمرتنا كنقصلينا لومي أبتي حمشاي تمرتي نريو حساب بزعواتي أراجيتن حدشن سبيو أماني كعوتلو كابزقبو حد هيوت ويدما كريستوسا مسكال زود ألو عوت كتقبرو ويدما كنبرلو زقبو هيوت وشتي نكريستوس منبار باتي حدش سب باتي زتلوت أسب ناي منبار هيوتيو نابتي تمرتي كرمي مقتاونا حتصار تصلوت كنصلينا እግዚአብሔር አምላኽና ነመስግናለና ስለዚህ ዝሃብካና ዕድል ስለዚህ ናይ ቴሌቪዥን አገልግሎት ዝተፈላለዩ ቦታታት ኮይኖም ድማ ሰምዑ ዘለዉ ኣሕዋት የመስግናለሁ እግዚአብሔር አምላኽ ነዚ ሰምዕ ዘበለ ኩሉ ብቃልካን ብመንፈስካን ክህነጽ በጎይታ በኢየሱስ ስም ጸልያለና ስለተገብሮ ድማ ነመስግን በኢየሱስ ክርስቶስ ስም አሜን አብዛንታ ቀያሕቲ ህንዳውያን ተባሂሎም ዝፍለጡ ኣብ ኣሜሪካ ዝርከቡ ናይ ጥንቲ ዛንታ ኣሎ ብዛዕባኦም ክዝረብ ከሎ ብዛዕባ ሓደ ቆልዓ ነባሓጉኡ ዝሓተቶ ሕቶ ንዑ ድማ ክምልስ ከሎ ዝተዛረቦ ዛንታ ኣሎ እዚ ቆልዓ ብዛዕባ ህይወት ክመሃር ወይ ድማ በቲ ዘለዎ ጸገማት ከመይ ገይሩ ክስዕር ከም ዘለዎ ክምዕዶ ከሎ ኣባሓጉኡ حانتي زانتا ينقرأ أوشتأي كلتا تخالوا الله يبل أتي حدا أزيو كفو كان دانا دما ببهرياتو زقطع سوسو كفأت زقبر تعبيت زلو ناتي زبل عن النستمل أو عبوي كم زغانا استفل عليه حماء بهريات كم زلو يقلت أتي حدا دما أزيو طعي أزيو دما تصبو بحريات زلو فقري لوهات لكسي تحت الناس تمل هيوت زنت أبارق دما كال تخلا الله يلقلص كلت يوم أوشت أي كتسالي كالسو كتسالي دما يبقاسو يلقلص الله دحريو تقول عاينا يوز السعر إلو حاتيتو أبوك حملس كالو أتي أتصبك زمجب كايو أتي مجبي زرليون أجرات هبو نسو يوز السعر يبرا أبزينا كرسنا هيوتنا ون كتسالي أب هيوتنا أتي نمجبو بحري يو أب هيوتنا زقلت نتي سناي زخونة منت وي كريستيان أو زخونة وي دما بكريستوس تي حدش تولد منت بك الأملاخ بمنفس أملاخ بسألوت بحبرات أحوات استفلالي زهانت أن منفسوي هيوت كنهانت أو كلنا أتي هيوت أبا هيوتنا أبا الزراربانا أبا النبابرانا كله كلا تجمر بأنت أردما نتي علماوي تمنيت سقاوي تمنيت مدراونت ويدماتي سقانا زداليو نتي تأفأي نقرات ترأي أبو أتكويرنا هيوتنا نعوك مقبن بو كان حسب كلنا أتي النبابرانا كمو نحات أستجز نحات أستوز ودا أدمّا كمو نتفقات وصل مجدينا الملالس أبزي كفلي نريو لومي نريو حسب بزعباب حدا أماني زلو كلتا من النتيو ويدما كلتا بهارياتيو أتي أراجيت سب نبلوك أدمين قويتا يسوس كريستوس مفلات ويدما كسب موسانو زنبرو بحريات يزقلت حدا سب نقويتا يسوس كريستوس مسعبو زنبرو نحاتيات هيوت أبو دما زلمدو لمدتات ويدما أبو زنبرو نحات تحساسبا مقدي ازي أب هيوت حدا أماني أزيو فتاني ندانا دما بجيزي الناس عروك خيد زقبونات بيو أتي حدش سب نبلو دما نقويتا يسوس كريستوس بل ويدما كسعب مسوسنا كابتي ساعات جميرو بملكوتاوي حيل بمنفس قدس ردئت زولد وشتاوي من النتيو كابتي زيت أفزاري كاب قال أملاخ يخم توليدكم بلنا كمون دما حدشتي فترات بكريستوس
حدش فطرة كوينا كم زتولدنا قال أملاخ ينقر زي منفسنا داقم كم زتولد كاب لعلي كم زتولد مويتو زنبرا مس أملاخ حبرت زي نبرو منفسنا نابتي حبرت كم زتملسة زي قال أملاخ نقرنا زي نقويتها كسعب زوسنا بمنفس كدوس ردئت دما نايزل ألم هيوات تقبل مننتنا زي وحدش سب إلنا نقلصو نكريستوس كسعب ددحري ناي كريستوس تمرتي دما كختل زوسنا مننت إلنا نقلص زلنا اتي أرغيت سب نبلو بودكات حاتيات زمتا نحاتيات دما زفكر بحري إلنا نزارب زلنا أدام مسودقة أبود السب زتفترة حد عبي قاق ويدما مفللاي مس أملخ حبرت كم زسعنا نزيد ما قال أملخ قلت أكلا موت إلو كقلت كم زلو نرئي كابزي ودكات زتلع على نايسب دليت نابتي مدراونت ويدما علماونت ويدما نحاتيات كم ودما بمجدي حاتيات تحتي فقد سيطان تغزيو زنبر منتيو نقويتها يسوس كريستوس مستقبل جنا حد سب بتنسأي يسوس كريستوس بزمصو عوت اتي حدش مننت يلبس نكريستوس بمئمانو نتي حدش سب يقبل ازي داقم زتولد مننت دما نصدقي زفكر هيوت يلو نكريستوس صدقي اب هيوتو كغلص يمرص ددحري فقاد أملخ كسب دما يوسن اتي أرغيت سب نبلو زلنا بحاتيات السحاب بقليلو دما بحاتيات زودق منناتيو اتي علماونت يسحبو اتي مدراوي دليتات يسحبو ددحري اتي مدراوي تمنيت دما زخيد التحسسبا يزلو بأنصاروتي حدش سب نبلو زلنا دما ددحري صدقي كخيد زوسنه نفقد أملخ كغبر زوسنه كم ودما نحاتيات كتصارر زمرت نحاتيات ما تتصاريرو كسعر زخل منناتيو ازي حيلي زي سلستقبل حادثة نتيناي قدم بحرياتو ويدما ابتي أرغيت مننت قدم زلنبرو والفتات اللمدتات نايات حساسبا مقدي كله نزي مننت بقال أملاخ كهانت كالو ويدما أملاخ بزرق هبوت أقان مقدتات انتبابن كله الناس عرى أبلع لي زي ناي قدم أرغيت ويدما سقاوي مننت الناس عرق خير خير زبس حسب نقويتا يسوس كريستوس كسعب ويدما نقويتا أمينو نابزي حدش هيوت كساقر زستقالون وزفرحالون مخنيات تماليسة كود يخيلي تماليسة أملخ كقهويو يخيلي نابتنا علماوي مننت زدلي مننت ألاني دقيما تبديليو دقيما عب علم ملاسة يترفني سازي نقويتا مسعب منم ترقوم يزيبلون إلو يحسب ازي اتحسس واقنا بزي مسرت انترينايو نتي أرغيت سب ناس عرى بتي أملاخ زهبوت أقان كإلتن فلوي مننت ويدما بحري دما نحاتيات ويدما استفلالي والفتات بقويتا بردئت حيلي بردئت ناي منفس قدوس حيلي الناس على كنبر كم زخل بمردة نويتا كسعب كوسن يقبويو اتي أرغيت سب بحاتيات زمرحان ندليت على ماونت ويدما سقاوي تمنيتاتو زقزاء ويدما زئزاز مننتيو اتي دليتو مستي زلمدو ويدما مستي سقاوي بسقاوي مقدتات زريعو زسمعو بتي تمنيتاتو تسحيبو نتي نعلم ويدما نحاتيات فقد نمفتسام نعو زنبر اتحساسبا يزلو بانصارو اتي حدش سب نبلو زلنا دما نفقد أملخ زئزز منفس أملخ دما زقزاء مننتي زلو نجزاهي منفس لزمرحو بمرحيت منفس قدوس زخيد سابيو ويدما زخيد مننتيو بزي مننت كمرح زوسنا سب نمنفس قدوس كجزاء زوسنا سابيو نمنفس قدوس بمئمان ويدما رأسو نمنفس قدوس أجزيو بمنبار نتي سقاوي دليتات ويدما سقاوي تمنيتات كله الناس عرق خيد خيلي
ናይቲ ናይ ኣረጊት ሰብ ልምዲ ናይ ሓጢኣት ልምዲ እዩ ወይ ድማ በቲ ስጋዊ ወልፈታት ተኣሲሩ ዝደጋግሞ ወይ ድማ ዝስሕቦ ምድራውነት እዩ ዓለማውነት እዩ ዝስሕቦ ናይ ምድሪ ነገር ወይ ናይ ሓጢኣት ነገር ብቀሊሉ ሓሳባት ወይ ድማ ብቀሊሉ ናብኡ ተሳሂቡ ዝወድቕ መንነት እዩ ብኣንጻሩ እቲ ሓድሽ ሰብ ንብሎ ዘለና ድማ ንጽድቂ ክርስቶስ ክስዕብ ዝወሰነ መንነት እዩ ናይ ጽድቅን ቅድስናን ልምዲ ድማ ኣለዎ ነቲ ናይ ቅድስና ህይወት ወይ ድማ ንኣምላኽ ባህ ዘብል ህይወት ናይ ህይወቱ ናይ ኣነባብርኡ መገዲ ገይሩ ዝነብር ሰብ እዩ በዚ መንነት ዝተሃንጸ ሰብ ከም ልምዲ ወይ ድማ ቀጻሊ ደጋጊሙ ዝነብረሉ ባህርያቱ ኣካይድኡ ነቲ ንኣምላኽ ባህ ዘብል ከም ቃል ኣምላኽ ዝኾነ ወይ ድማ ከም ፍቓድ መንፈስ ኣምላኽ ዝኾነ ኣካይዳ እዩ ዘለዎ ቃል ኣምላኽ ድማ ናይ ክልቲኡ ባህርያት ኣጸቢቑ ይገልጸልና እዩ ብፍላይ ኣብ ገላትያ ምዕራፍ 5 ነቲ ናይ ኣረጊት ሰብ ባህርን ናይቲ ሓድሽ ሰብ ባህርያት ጽቡቕ ገይሩ ይገልጸልና ኣብ ገላትያ ምዕራፍ 5 ካብ 19 ክሳብ 21 እቲ ግብሪ ስጋ ግሁድ እዩ ንሱ ከዓ ምንዝር ርኽሰት ዕብዳን ኣምልኾ ጣዖት ጥንቆላ ጽልኢ ባእሲ ቅንኢ ቁጣዕ ሻራ ምፍልላይ ዝርግርግ ቅንኣት ቅትለት ስኽራን ጓይላ ከምዚ ዝመሰለ ካልኡን እዩ እቶም ከምዚ ዝመሰለ ዝገብሩ ንመንግስቲ ኣምላኽ ከም ዘይወርስዋ ከምቲ ቀደም ዝበልኮ ኣዲመ እብለኩም ኣለኹ ኣብዚ ክፍሊ ኣነፂሩ ባህሪ ናይቲ ስጋዊ መንነት ወይ ድማ ናይቲ ኣረጊት ሰብ ባህርያቱ ኣጸቢቑ ይነግረና ንሱ ድማ ናይ ሓጢኣት ባህሪ ንኣምላኽ ድማ ዝጻረር ምስ ሕጊ ኣምላኽ ድማ ዝጻረር ባህርያት ከም ዘለዎ እዩ ዝነግር ነቲ ሓድሽ ሰብ ዝለበሰ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብምእማን በቲ ሓድሽ መንነት ዳግም ዝተወልደ ሰብ ግን ነዚ እናተጻረረ ስለ ዝነብር ተስፋ መንግስቲ ኣምላኽ ከም ዘለዎ ድማ እዚ ክፍሊ ይነግረና ወሲኹን ብዛዕባ ባህሪ ናይዚ ናይ ሓድሽ ሰብ ክገልጽ ከሎ ካብ ቁጽሪ 22 ጀሚሩ ከምዚ ይብለና እቲ ፍረ መንፈስ ግና ፍቕሪ ሓጎስ ዕርቂ ዓቕሊ ለውሃት ሕያውነት እምነት ህድኣት ይኣኽለኒ መባል እዩ እዚ ከምዚ ዝመሰለ ዝጻረሮ ሕጊ የልቦ እቶም ናይ ክርስቶስ ዘበሉ ከዓ ነቲ ስግኦም ምስ ናይ ፍትወቱን ትምኒቱን ሰቂሎሞ እዮም ህይወት ብመንፈስ እንተላትናስ ብመንፈስ ከዓ ንመላለስ ይብል ብመንፈስ ቅዱስ እናተመርሐ ናይ መንፈስ ፍረ ወይ ድማ ናይ መንፈስ ቅዱስ ባህርያት ዘንጸባርቕ መንነት ዘለዎ ነዚ ናይ ሓድሽ ሰብ መንነት ድማ ይገልጸልና በዚ ሕጊ ዝመላለስ በዚ ባህርያት እዚ እናተሃንጸ ዝኸይድ ኣማኒ ንክርስቶስ ክስዕብ ዝወሰን ሰብ እዚ ባህርያት ስለ ዝገዝኦ ነቲ ስጋዊ ትምኒታቱ ወይ ድማ ነቲ ስጋዊ ድሌታት ወይ ድማ ነቲ ናይቲ ኣረጊት ሰብ ባህርያትን ልምድን እናሰዓረ ክመላለስ ይኽእል እዩ ኣብ ዓለም ዝለመዶ ወይ ድማ ንቅድሚ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ክስዕብ ምውሳኑ ዝነበሮ ልምድታት ሕጂ መጺኡ ከይስዕሮ ሕጂ መጺኡን ከምኡ ከይቀጽል በቲ ናይ ቀደም ኣነባብራ ከይቀጽል እዚ ባህሪ ወይ ድማ እዚ ሓድሽ ሰብ ብክርስቶስ ዳግም ዝተወልደ መንነት ብመንፈስ ቅዱስ ረድኤት ብዝነብሮ ኣነባብራ እናሰዓረ ከም ዝኸይድ እዩ ዝነግረና ዘሎ ኣብዚ ክልቲኡ መንነት ውሽጢ ነቲ ስጋዊ ትምኒት ብምግባርን ነቲ መንፈሳዊ ድማ ትምኒት ወይ ድማ መንፈሳዊ ድሌታት ናይ መንፈስ ቅዱስ ፍቓድ ኣብ ምግባር ኣብ ክልቲኡ ቀጻሊ ዝኾነ ምጽራር ቀጻሊ ዝኾነ ድማ ቃልሲ ከም ዘሎ ቃል ኣምላኽ ይነግረና ቀፂሉ ኣብ ገላትያ ምዕራፍ 5 ቁጽሪ 17 ስጋ ነቲ መንፈስ ዝጻረር ይምነ መንፈሱ ነቲ ምስ ስጋ ዝጻረር እዩ ዝምነ ነቲ እትደልይዎ ምእንቲ ከይትገብሩ እዚኣቶም መጻረርቲ እዮም ይብለና ቀጻሊ ኣብ ሓደ ኣማኒ ህይወት ውሽጢ ነቲ ስጋዊ ድሌታቱ ቀደም ዝለመዶ ልምድታት ወይ ድማ ናይ ሓጢኣት ልምድታት ንዑ ክገብር ዝስሕቦ
ነቲ ናይ መንፈስ ሕጊ ዝጻረር ባህሪ ኣብ ህይወቱ ይመጽእ እዩ ነዚ ድማ ዝቃወም ኣብ ልቡ ድማ ነቲ ናይ ኣምላኽ ነገር ዝደሊ እቲ ናይ ሓድሽ ሰብ ባህርያት ድማ ኣብ ውሽጡ ኣሎ እዚ ድማ ኣንጻር ናይቲ ስጋዊ ድሌታት ዝኾነ ነገራት ስለ ዘለዎ ናይ ኣምላኽ ነገር ስለ ዝደሊ ነቲ ናይ ስጋዊ ተሓሳስባ ድማ ይጻረሮ ኣብ መንጎ እዚ ክልተ እቲ ሰብ እቲ ኣማኒ ኣየናይ ክገብር ኣብ ዝብል ቃልሲ ነቲ ዝደልዮ ከገበረ ይተርፍ ይብለና ስለዚ ኣብ ህይወት ሓደ ኣማኒ እዚ ቃልሲ ቀጻሊ ከም ዘሎ ክንርዳእ ይግባአና እዩ ቀጻሊ ዝተፈላለየ ፈተናታት ይመጽእ እዩ በድሌታቱ በቲ ስጋዊ ትምኒታቱ ዝመጽእ ፈተናታት ኣሎ ኣብቲ ናይዚ ትምህርቲ ቀዳማይ ክፋል እንተ ርኢና ብዛዕባ በቲ ስጋ ዝመጽእ ፈተናታት ርኢና ነርና እቲ ዝኸፍአ ፈተና ድማ ብሰይጣንን ብዓለምን ዝመጽእ ኣይኮነን እቲ ካብ ውሽጥና ዝመጽእ ፈተና እዩ ሰይጣን ብዙሕ ጽዒሩ ከውድቐና ብዙሕ ክፍትን ይኽእል እዩ ወይ ድማ እቲ ኣብ ደገ ዝግበር ነገራት ብዙሕ ደፊኡ ህይወትና ከጨንቕ ወይ ድማ ከቢድ ኩነታት ከእትወና ይኽእል እዩ ኣብ ውሽጥና ግን እምነትና ክሳዕ ዘይደርበና ኣብ ውሽጢ ግን ነቲ ቃል ኣምላኽ ክሳዕ ዝሓዝና ጸኒዕና ክንስዕር ንኽእል ኢና ብውሽጡ ብልቡ ዝተሰዓረ ሰብ ንሰይጣን ደገ ይኸፍት እዩ ስለዚ እቲ ውድቀት ኣብ ደገ ዝመጽእ ዝተፈላለየ ኩነታት ከይኮነስ ልብኻ ንጸላኢ ምኽፋትን ልብኻ ንጸላኢ ምዕጻውን ዘሎ ጉዳይ ከም ኣቅዲምና ዝበልናዮ እቲ ቀዳማይ እቲ መንፈሳዊ ሰብ እቲ መንፈሳዊ ሓድሽ ፍጥረት ሓድሽ ሰብ ብዓወት ክመላለስ ምእንታን ክገብሮ ዝግብኦ ቀዳማይ ነጥቢ ብመንፈስ ክምርሕን ብመንፈስ ንፍቃድ መንፈስ ብምግባር በመንፈስ ብምምላስን እዩ ኣብ ገላትያ ምዕራፍ 5 ተቀዲምና ዘንበብናዮ ክፍሊ ሓደ ኣማኒ ኣብ ክልቲኡ ባህርያት ኣብ ከቢድ ቃልስያ ውሽጡ ክኸይድ ክመላለስ ከሎ ክገብሮ ዝግብኦ ናይ ጥበብ መገዲ ነግሮ እቲ ክንገብሮ ዝግብአና ነገር ክነግረና ከሎ ኣነስ ብመንፈስ ተመላለሱ እሞ ትምኒት ስጋ ኣይክትፍጽሙን ኢኹም እብለኩም ኣለኹ ስጋ ነቲ መንፈስ ዝጻረር ይምነ መንፈሱን ነቲ ምስ ስጋ ዝጻረር እዩ ዝምነ ነቲ ትደልዮ ምእንቲ ከይትገብሩ እዚኣቶም መጻረርቲ እዮም ብመንፈስ እንተተመራሕኩም ግና ትሕቲ ሕጊ ኣይኮንኩምን ይብለና بمنفس تملالسو يبلنا عندنا لما بمنفس تمرحو يبلنا نمفعد منفس قدس كجزاء كله حساباته لبو كله نأملخ يحقوس ديو ازي إلو كحتثن نفعد منفس قدس أب لبو نزمرحونا جزافير منفس كجزاء كله أتي أماني نتي كريستوس زهاو عوات أبيوتو قلت يجمر سازي تيني كريستوس عوات أبيوتنا قلت نمنفس قدس فعدنا مجزاء يدلي بمنفس زتمل أسب بمنفس زمرال أسب نفعد منفس قدس رأسو زجزاء أسب كل شعب نتي منفسوي من نتو ويدما نتي حدش سب نابرت أن نحيلو يخيد أتي كالأي نتي حدش سب كعوة قبره مقدي نقدسنا هيوتيو قدسنا أتي حدش سب كمعبلن كعبين سخيل الله مقديو أملاخ نتي حدش مننتنا ويدما بكريستوس داقم زتولد مننتنا زعابي الله مقدي زسرعو مقدي نايقدسنا مقديو بقدسنا بمملاس رأسو كابتنا علم ويدما كابتي نحاتيات زدلي نقرات كله نفلي نتي أملاخ زدلي نقرات دما نرأسو النوف مملاس كجمر كالو ناي قدسنا هيوت أبعوت كمالاس يقوروي قدسنا نبلو قدسالي أمونغوزي كلتا بحريات زلو قالسي نات عوتكا
ኣብ ገሊኡ ድማ ተፈቲንካ ትወድቕ ከለኻ ካብቲ ውድቀት ተሲእካ ኣብ ምኻድ ዘሎ መስርዕ እዚ እዩ ናይ ቅድስና ህይወት ንብሎ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ተቐበልና ንሱ ነቲ ናቱ ጽድቂ ምስ ሃበና ህይወትናውን ብደሙ ምስ ቀደሶ ነቲ መንፈሳዊ ህይወት ክንነብር ወይ ድማ ከም ቃል ኣምላኽ ክንነብር ሓይሊ እዩ ዝህበና ዘሎ ምስ ቀደሰና ግን ነቲ ዝሃበና ቅድስና ቀጻሊ ከምኡ ክንነብርን ብኸምኡ ህይወትና ክንሃንጽን ኣምላኽ ይጽበየና እዩ ነቲ ዝተዋሃበና ህይወት ነቲ ዝተዋሃበና ክቡር ነገር ኣብ ሕሱር ወይ ድማ ምድራዊ ዓለማዊ ነገራት ክንድርብዮ ኣምላኽ ኣይደልን እዩ ነዚ ውሳኔ እናወሰንካ ንፍዓድካው ንፍዓድ ኣምላኽ ንፍዓድ መንፈስ ቅዱስ ከምኡ ድማ ከም ቃል ኣምላኽ እናግዛእካ ናይ ምኻድ ህይወት ኢና ናይ ቅድስና ህይወት ንብሎ ዘለና ኣብ ቆሮንጦስ ካብቲ ናይ ዓለማዊነት ወይ ድማ ምስ ሰይጣን ምስ ዓለም ምስቲ ናይ ምድራዊ ትምኒታት ተገዚእካ ናይ ምኻድ ህይወት ክንፍለይ ከም ዘለና ህይወትና ነቲ ዝቐደሰና ኣምላኽ ክንፈሊ ከም ዝግብኣና ክነግር ከሎ ስለዚ ካብ ማእከሎም ውፁን ተፈለዩን ርኹስ ኣይትተንኪውን ኣነውን ክቕበለኩም ይብል እግዚአብሔር ኢሉ ይገልጽ ካብ ማእከሎም ውፁ ተፈለዩ ይብለና ካብቲ ናይ ዓለማዊ ትምኒት ውፁ ጎይታ ብመንፈሱ ኣውፂኡኩም ኣሎ እቲ መንፈሳዊ ምፍላይ እዩ ዝዛረብ ዘሎ እቲ መንፈሳዊ ሕብረት ምስቲ ናይ ዓለም ስርዓት ሕብረት ከይህልወና መጻምድቲ ከይንኸውን ኣምላኽ ምስ ሰይጣን ሕብረት የብሉን ዓለም ምስቲ ናይ ክርስቶስ ነገር ሕብረት የብሉን ስለዚ እቲ ሕብረትና ምስ ክርስቶስ ምስ ቃሉ ምስ መንፈሱ ስለዝኾነ ካብቲ ኣምላኽ ዘይከብረሉ ህይወት ክንፍለይ ከም ዝግብኣና እዩ ዝነግር ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ክስዕብ ዝወሰነ ሰብ ብስጋውን በተሓሳስባውን ክፍለዮም ዝግብኦም ነገራት ይህሉ እዮም ንኃጢአት ካብ ዝስዕብ ወይ ድማ ንውድቀት ልብኻ ካብ ዝስሕብ ቦታን ኩነታትን ወይ ኣተሓሳስባን ክትኣሊ ወይ ድማ ካብኡ ክትፍለይ ይግባእ ንህይወትካ ዝጸሉ ወይ ድማ ናብ ውድቀት ናብ ኃጢአት ካብ ዝመርሐካ ኣካይዳን ልምድን ህይወትካ ክትፈሊ ይግባእ ክርስቶስ ቀዲሱካ ኣሎ ናይ ክርስቶስ ቅድስና ተቐቢልካ ኢኻ ነዚ ናይ ክርስቶስ ቅድስና ክትዕቅብ ወይ ድማ ብመንፈስ ኣምላኽ ብዝህበካ ጸጋ ብቅድስና እናቐጸልካ ትከይድ ነዚ ምፍላይ ክትፍለዮም ካብ ዝግብኦም ነገራት ምፍላይ የድሊ ኣምላኽ ብዝሃበካ ሓይሊ ድማ ብጸጋ ኣምላኽ ክትጸሉ ወይ ድማ ነቲ ናይ ክርስቶስ ጽድቂ ተንጸባረቕ ኣብ ትኽእለሉ ህይወት ምስኣትኻ ብኸምኡ መገዲ እቲ ጽልዋ እቲ ናይ ክርስቶስ ብርሃን ኣብ ዓለም ከተንጸባረቕ ድማ ጎይታ ይጽበየካ እዩ ስለዚ ኣብቲ ድኹም ዝኾናሉ ነገራት ኩሉ ንጸላኢ ደገ ዝኸፍት ነገራት ኩሉ ህይወትና ክንፈሊ ካብ ከምኡ ኩነታት ድማ ክንእለይ ከም ዝግብኣና ቃል ኣምላኽ ይነግረና ወሲኹ ናይ እግዚአብሔር ቃል ክምዕደና ከሎ ስለዚ ነቲ ኣብ ምድሪ ዘሎ ኣካላትኩም ቅተሉ ምንዝር ርኽሰት ፍትወ ስጋ ክፉእ ትምኒት ስስዐ እዚ ድማ ኣምልኾ ጣዖት እዩ ብሰሪ እዚ ነገር እዚ ነቲ ቁጣዕ ኣምላኽ ኣብቶም ደቂ ዘይምእዛዝ ይወርድ እዩ ንስኻትኩምን ኣብኡ ክትነብሩ ከለኹም ቀደም ብኡ ትመላለሱ ነይርኩም ሕጂ ግና ንስኹም እዚ ኩሉ ድማ ኩራ ንምንፅርፃር ክፍኣት ፀርፊ ዘሕፍር ዘረባውን ካብ ኣፍኩም ኣርሕቑ እዚ ቃል ኣምላኽ ይምዕደና ኣሎ ክንፈለዮ ዝግብኣና ህይወት ከም ዘሎ ክንሓብሮ ዝግብኣና ህይወት ከም ዘሎ ናይ ቀደምን ሓድሽ ንብሎ ህይወት ክህልወና ከም ዝግብኦ እቲ ናይ ቀደም ዝለመድኮ ቋረፅ እቲ ብክርስቶስ ዝተዋሃበኒ ሓድሽ ህይወት ድማ ክለብሶን ብኡ ክመላለስን ከም ዝግብኣኒ ይምዕደድ እቲ ሳንሳይ ክንገብሮ ዝግብኣና ነጥቢ ክነግረና ከሎ ቃል ኣምላኽ بمنفس نجبر سجا كن قتلو كم زجبانا ينقرنا أبرومي معرف شمونته قطر عسر ثالثة كس عسر سلسة قال الله كم زيب بأرسي حواتي كم سجا أنت نبركم كتموت يخم نتي جبري سجا بمنفس أنت قتلكم وجنا بهوات كتنبرو يخم ما كم سجا كن نبر
نتي سجاس سب عدو أيكونان يبل عدا يبلنا نتي نحاتيات نجر كنجبر زدف أنا حيلي كجبرول لني لوز ربشنا نجرات كهلو يبلون كابو نس أكوينا ينا يبلنا الله سلزي نعو أيتكزو نعو بمنفس قتلوا يبلنا ازي مقتل بمنفس مقتل كمايو نزي بمنفس مقتل حسب كجلت كله أب جلاتيا معرف حموش توصيحو كمزي بلنا اتوم ناي كريستوس زبلو خا نتي سقوم مسناي فتوتون تمنيتون سائلومو يوم يبلنا اتوم ناي كريستوس زبلو يبلنا مس كريستوس حبرت زقبرو مس كريستوس حبرت نقبرلو مقدي بأمنت مسؤوب مس حابرنا مس موتون تنسايون حبيرنا لنا سلازي اتي ناي سقاوي باريات ناي حاتيات لمدي ناي حاتيات بارنت زبلا كله يسوس أمسكال سقيلو والله أنا حاتياتنيا لك من كالله أمسكال كريستوس نتي سقاوي نعلم باريات ويلما نتي زود من نتي كله أمسكال كريستوس يفرد الله مس كريستوس كموت لما يوسن الله بموتو انت حبيرنا يدما بتنسائي ودما كان حبرون خلينا ازي بتنسائي محبار بتي منفساوي هيوت نتي أملاخ زحقوس بتي حدش سب ودما بتي حدش فترة ننبرو هيوت نعو متنسا نعو ناي منبر هيوتنا نزار بسلنا سلازي اتي أمسكال كريستوس تقبر نازكرنا نتي سقاوي باري ودما نتي نأرقيت سب مننت كل شع أمسكال كريستوس بأمنت كنسألو بأمنت بمنفس كنسألو كمزقبعنا نزين قبرالو مقادي لما نتي دليتات بمكحاديو وشتنا كما تسأكالو كمو حسابات ناب حتيات ناب عالم زسحب التحساسبان مرجعات كما تسأكالو كل شع نتي فقالو كين إزاز بموسان نتي نايتي أرقيت سب فقادن دليتن كن إزاز نو كنبل كلنا أبتي ناي كريستوس مسكال بمنفس نقطلو لرا مالتيو سازي بمكحد ناي كم زينات كاب بمؤصار بكريستوس حدش سب كم زخون كاب بمأمان مرجعها نتي السماوي كم زخونا بمقبال كم قال أملاك تمرح كم زوسنكا بمأمان زمت لوطي قال أملاك نكرنا زلو أتي حدش سب زعوتلو تي رابعي مقدد ما بتحسسبا لوطي بممصايو نيا تحسسبا لوطي بمقباريو ذي كله كانديتي ناي صلاي وق كمتي ابز حلف زرانايو ابا تحسسبا يلنا لنا بفلطات يزمص بحسابات يزمص ابتي مردانا زفطر نصبتاتيو سلازي نزي كنسعرو نزينا تحسسبانا مقدي بمقيار نتي أنبابراناون كنقير نخلينا تي قصالي نحسبو نبدلت يغير تي قصالي ندليو نغرات نعودما كندلين كنغبرو نجمر نددحريو كنكاي نجمر اتي قصالي كتغبرو تجمر كدما كم ولفي كم لمدي ابيوتكا كاتو يجمر اتي لمدي دما نمع بلك هيد كلونا بهري يقير اتي بهري دما نصلاي دغك خفت خليو سلازي نيا تحسسب اللوطي ابا تحسسبانا كنلوط كلنا نفقد املخ السماء حسابات لبنا كخفت كلو بأمرنا كنحدس كلنا التحسسبانا كمتي املخ زدليو كلوط كلو شعوتي منفساوي سبنا تعوت خيد بهري نيتي حدش سب قلصنا كلو زحدس منت كم زلو يقال املخ زنقرنا نام مثلي كريستوس ناتلوط كم قال املخ ناتلوط از خيد مننتي زلو نتي سقاوي أنبابرانا كتصلون كغيرن زغل بهري أكيدا كم زلو يزنقرنا نبزي ملوات كمي كمن كنقبرو كم زقبانا كنقرنا كلو نسخاتكم نتي أرقيت سب مسقبرو كنتيتكم كمتي مسليتي تفترو كيركم نتي نفلتات زحدس حدش سب
ዝለበስኩም ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ ይብለና እቲ ዓለማዊ ባህሪ ቀንጢትኩም ኢኹም ካብ ህይወትኩም ክፍለይ ምስኡ ተፈሊኹም ኢኹም ምስኡ ተፋቲሕኩም ኢኹም ኣብ ህይወትኩም ቦታ የብሉን ክገዝኣኩም መሰል የብሉን ነቲ ሓድሽ ሰብ ድማ ምስኡ ሕብረት ጌርኩም ኣለኹም ለቢስኩም ኢኹም ብኪዳን ብናይ ኢየሱስ ክርስቶስ ናይ ደም ኪዳን ነዚ ሓድሽ መንነት ድማ ለቢስኩም ኢኹም ሕጂ ባህሪ ወይ ድማ ልምዲ ነቲ ናይ ቀደም ዝቐንጠጥኩሞ ኣረጊት ሰብ ኣይትልበስዎ ይብለና ነዚ ከይንገብር ድማ ምልዋጥ ናይ ኣተሓሳስባ ምልዋጥ ክህልወና ከም ዝግብኦ ቀፂሉን ኣብ ሮሜ ምዕራፍ 12 ቁፅሪ 2 ምልዋጥ ከም ዘድልየና ይነግረና እቲ ሰናይን ባህ ዘብልን ሙሉእን ፍቓድ ኣምላኽ እንታይ ምዃኑ ምእንቲ ክትምርምሩስ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዛ ዓለም እዚኣ ኣይተምሰልዋ ይብለና መርሚርኩም ነቲ ናይ እግዚኣብሔር ፍቓድ ትቕበሉ ሰባት ክትኮኑ ኣተሓሳስባኹም ይተሓደስ ይለወጥ ናይ ኣተሓሳስባኹም መገዲ ከም ፍቓድ ኣምላኽ ይኹን ምስ ፍቓድ ኣምላኽ ይሰማማዕ ይብለና ኣሎ እዚ ይኹን ምርጫኹም ንዓለም ኣይትምሰልዋ ነቲ ቀደም ዝገደፍኩሞ ዝደረበኩሞ ህይወት ብክርስቶስ ካብ ህይወትኩም ዝተፈለየ ባህሪ ኣካይዳ ምስኡ ሕብረት ኣይትግበሩ ክትመስልዎ ብኡ ናብኡ ኣይትሰሓቡ ይብለና ብኡ ኣይትመሰጡ ህይወትኩም ናብቲ ዓለማዊ ባህሪ ኣይሰሓብ ይብለና ኣሎ እቲ ናይ መወዳእታ ሓሙሻይ ነጥቢ እቲ ሓድሽ ሰብ ብዓወት ዝመላለሰሉ መገዲ ብክርስቶስ ሓድሽ ፍጥረት ዝብል ኣተሓሳስባ ኣካይዳ ርድኢት ፍልጠት ክህልወና ከም ዝግብኦ እዩ ቃል ኣምላኽ ከምኡ ከም ዝኾንና ብክርስቶስ ሓድሽ ፍጥረት ከም ዝኾንና እዩ ዝነግረና ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 5 ቁጥሪ 17 ስለዚ ሓደ እኳ ብክርስቶስ እንተልዩ ንሱ ሓድሽ ፍጥረት እዩ እቲ ብሉይ ሓሊፉ እንሆ ኩሉ ሓድሽ ኮይኑ ይብለና ናብቲ ዝተለወጠ ናብቲ ናይ ክርስቶስ መንነት ዝተቐየረ ህይወት ተቐቢልኩም ኣለኹም ይብለና እቲ ባህሪ ክርስቶስ ዝደሊ ነቲ ናይ ክርስቶስ ኣካይዳ ክስዕብ ዝወሰነ መንነት ተቐቢልኩም ኣለኹም ብፍጥረትኩም ሓድሽ ኮይንኩም ኣለኹም እቲ ናይ ኣረጊት ሰብ ባህሪ ካብ ኣዳም ዝተወርሰ ባህሪ ዘለዎ ንኣዳም ዝመስል ኣተሓሳስባ እዩ ዘለዎ ንዑ ድማ ክመስል ይፅዕር እዩ ካብኡ ድማ ንዑ ድማ ተኣሲሩ ባርያ ነቲ ኣዳማዊ ባህሪ ኮይኑ ይመላለስ ሕጂ ግን ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ኣመና ሓድሽ ፍጥረት ኮይና ተወሊድና ኣምላኽ ሓድሽ ዓሌት ፈጢሩ ኣሎ ከምቲ ብኣዳም ዝወድቕ መንነት ዝመፀ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ድማ ዝትስ መንነት ኣምላኽ ፈጢሩ ኣሎ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ብምእማን ብእምነት ካብቲ ናይ ኣዳማዊ መንነት ተቐይሩ ሓደ ሰብ ናብቲ ብክርስቶስ ተፈጥረ ሓድሽ ሰብ ክኣትው ክእል እዩ ስለዚ ነዚ ውሳኔ ዘይወሰንኩም ምስ ሓጢኣት በይንኹም ትቃለሱ ዘለኹም ሰባት ምስቲ ኣምላኽ ዘይደለዮ ህይወት ንስኻትኩም ከይደለኹም ተኣሲርኩም ትነብሩሉ ህይወት ካብዚ ክትፍለይ ተደሊኻ ነዚ ውሳኔ እዚ ሎሚ ይወስን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሓጢኣትካ መስቀል ሞይቱ ኣሎ በይንኻ ንሓጢኣት ክትስዕሮ ኣይትኽእልን ኢኻ ንሱን ኣብ መስቀል ንሓጢኣት ስዒርዎ ኣሎ ካብ ወዲ ሰብ ንሓጢኣት ሰዓረ የለን ሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ኣብ መስቀል ስዒርዎ ኣሎ ብህይወቱን ስዒርዎ እዩ ስለዚ ምስ ክርስቶስ ብእምነት ብምሕባር ሎሚ ክርስቶስ ብዝህበካ ሓይሊ ነዚ ናይ ሓጢኣት ባርነት ክትስዕሮ ትኽእል ኢኻ ብኡን ድማ ዝመፅእ ናይ ሓጢኣት ፍርዲ ካብኡን ክተምልጥ ትኽእል ኢኻ ዓስቢ ሓጢኣት ሞት ይብለና ንሱን ድማ ናይ ዘለኣለም ፍርዲ ከም ዝኾነ ቃል ኣምላኽ ይነግረና ካብዚ ፍርዲ ክተምልጥ ትኽእል ኢኻ ምስ ክርስቶስ ብምሕባር ኣብቲ ክርስቶስ ኣብ መስቀል ዝተዓወቶ ዓወት ንስኻውን ክትመላለስ ትኽእል ኢኻ ሎሚ እዚ ውህበት ገይሩ ኣምላኽ ብነፃ ሂቡካ ኣሎ ሎሚ እዚ ውሳኔ ብምውሳን ደድሕረይ ናይ እምነት ጸሎት ብምጽላይ ናይ ዘለኣለም ህይወትካ ቀይር ጎይታ ኢየሱስ ንዓኻ ይኣምን ኣለኹ
هيوتين عخايهب نعخا كسعب يوسن حتى مخاني يأمن بدلي كله بدم كهسب ولود كاغبرني هيوتين عخايب كويتين أملخيني بلكا بتي تفكروا حدا دخا بكويتا بيسوس ميصلي آمين أزينا إمنة صلوت زل ألمك كم زغيرة آمينك بتي تهتاتالي توهيبو زلو تمرتي كتسعب كتمهر بقال أملخ كتعبين سيافير كدليو مستي زي إمنة زي قال أملخاوي زخونا كايدا زخدو آمنتيون حبرت كتقبر كما أدك عدلي سلام أملخ مسكولكم يكون حتى ريتو استفال عليه حسابات انتلكم بتريا أجاشاك تصحفونا تقوليكم سلام أملخ مسكولكم